اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خون استحاضہ دے احکام توں آگاہ کرݨا اپݨی ذمہ داری سمجھداں۔ خون استحاضہ قلیلہ دے احکام۔ میں پہلے ہی خون استحاضہ قلیلہ دے بارے ݙسا چکا ہاں، انہاں دی نشانی کیویں پتہ لڳسی، او اپݨے مقام تے ضرور اوکوں ݙیکھ گھنسو۔ اگر خون استحاضہ قلیلہ کسی عورت کوں آئے تاں اوندے احکام اے ہن کہ ہر نماز واسطے وضو کرݨا ضروری ہے، اے اوندی ذمہ داری ہے۔ اور احتیاط مستحب ہے کہ اس روئی کوں جیڑھی خون دے نال آلودہ ہو چکی ہے، اوکوں دھو گھنے یا اوکوں تبدیل کر گھنے۔ اور شرم گاہ دے ارد گرد جیڑھا خون لڳا ہے، اوکوں دھووݨا ہی ضروری ہے۔ اے خون استحاضہ قلیلہ دے احکام ہے۔ نمبر 2، اگر خون استحاضہ متوسطہ دے وچ عورت، اے اوندی ذمہ داری ہے، تاں ول اوندے تے ضروری ہے کہ او انہاں ساریاں نمازاں واسطے ہک غسل خون استحاضہ بجا لاوے۔ ہک اور ہک غسل استحاضہ جیڑھا واجب اس، او بجا لائس ساریاں نمازاں واسطے ہک دفعہ، بے شک فجر دی نماز کولوں پہلے کر گھنے، ظہر اور عصر دی نماز کول پہلے کر گھنے، یا مغرب اور عشاء دی نماز کول پہلے کر گھنے، اے اوندا وظیفہ ہے۔ انہاں نمازاں کوں انجام ݙیوݨ کولوں پوریاں پنج واسطے ہک دفعہ غسل کرݨا ضروری ہے۔ بہتر ہے کہ اگر صبح دی نماز کولوں پہلے خون استحاضہ متوسطہ دا وی جاری ہو ڳئے تاں او پہلے غسل کر گھنے، باقیاں نمازاں واسطے وضو کریندی رہ ویسی، کیونکہ ہک غسل ہی کافی ہے۔ لیکن ایندے نال نال او شرائط قلیلہ آلیاں لاڳو ہن، روئی کوں دھو گھنے یا روئی کوں تبدیل گھنے یا شرم گاہ دے ارد گرد جیڑھا خون استحاضہ لڳا ہوئے اوکوں ہی دھو گھنے۔ خون استحاضہ تیسرا کثیرہ، اوندے احکام کیا ہن؟ ہر نماز واسطے احتیاط واجب ہے کہ او غسل استحاضہ بجا لاوے، اوندی ذمہ داری ہے۔ مثلاً خون استحاضہ کثیرہ دے وچ مبتلا ہو ڳئی عورت، تاں ہݨ فجر دی نماز پڑھݨ کول پہلے اوندی اے ذمہ داری ہے، احتیاط واجب دی بنا تے او پہلے غسل استحاضہ بجا لاسی۔ غسل استحاضہ بجا لاوݨ دا او طریقہ ہے، فقط ناں وکھرا ہے یا اوندی نیت اے کریسی بھئی خون اس، یعنی کہ میں غسل استحاضہ بجا لا رہی ہاں۔ باقی ساری ترتیب جی غسل جنابت وچ بیان کر چکے ہیں، ساری ترتیب اوہا ہوسی۔ ایویں ظہر اور عصر دی نماز واسطے ہی احتیاط واجب ہے کہ عورت جیڑھی خون استحاضہ کثیرہ دے وچ مبتلا ہے تاں او پہلے غسل استحاضہ بجا لاوے، بعد ہی نماز پڑھے۔ ایویں ہی مغرب اور عشاء دی نماز واسطے غسل استحاضہ اوندی ذمہ داری ہے۔ اور ایندے نال نال سارے احکام، روئی کوں تبدیل کر گھنے یا روئی کوں دھو گھنے، اور اپݨی شرم گاہ دے ارد گرد جیڑھا خون لڳا ہے اوکوں صاف کر گھنے۔ اللہ رب العزت محمد و آل محمد علیہم السلام دے صدقے انہاں احکام کوں سمجھݨ، ایندے تے عمل دی توفیق عطا فرماوے۔